قد نوزبا شعب كاب كبساتات بزورد وحيد بزكايد وحرشاون تفتات زلمعن اب تسفو درجة دركبن زرعتهم اب كفو خساب زعتو مكتالهم تعرو من كم زحيلو نيري نابزهبو حبريتا قليزهم أقدمهم قلوتهم جنزبهم بموهاد قراوتهم لمدلدال سالا زكايدو لعل سعري زورد وحيد اب تغمي كوعلو خمز خالو بمتكاس سعرهم كسامو داتا كزال خمز خونه الرقاقيزهم አቶ ዑስማን ኢብራሂምን አቶ ዑስማን ዑመርን ሩቡሕ እቶት ክርከቦ ዝኽእል ሰፊሕ ጎላጎል ገድገድ ጀሪፋቱን ዓግማቱን ተሰይሩ ብጉልበት ህዝብን አብዑርን ክጽገን እኳ እንተኻለ ከምቲ ዝድለ ስለዘይከውን ግን ናይ ማሽነሪ ሓገዝ ክግበረሎም ተላብዮም አቶ አድም ዓልን ኣብ ምሕዳር ከባቢ ገድገድ አቶ ሰዒድ ዓሊ በኺትን ድማ ኣብ ምሕዳር ከባቢኦም ኣስታት 2500 ሄክታር ናይ ሕርሻ መሬት ከም ዘሎ ብምልካት ብቐጻሊ ናይ ማሽነሪ ሓገዝ ምዝረኽቡ ኣብ ዓመት 3 ግዜ ብምሕፋስ ኣብ ምርጋጽ ውሕስነት መግቢ ኣብርክቶም ክዕዙ ከም ዝኽእሉ ኣብሪሆም قرب صوري استماعي سواد جلام محدار كباب قد حانت خاب شمونت محدارات كبابي نوزبا شعب كوينا بحرشا مقاسن زنابرا حدشان 500 سدرابيتات ينبرا